السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في البارتي الجديدة الخاص بالكور ديال الكونتابيليتي ديال سوسيتي. دونك في هاد البارتي غادي نشوفو لوغمونتاسيون دو كابيتال، أو لا غادي نشوفو الشابيتر 3 الخاص بهاد الموديل هادي، و الشابيتر 3 اللي هو الموديفيكاسيون دو كابيتال. كيف ما كتعرفو عندنا موديفيكاسيون دو كابيتال، في لوغمونتاسيون دو كابيتال اي ديمينيسيون دو كابيتال. الوغ في هاد البارتي هادي غادي نبداو بلوغمونتاسيون دو كابيتال. الوغ في لي فيديوهات الماضيين شفنا يعني الشابيتر ان اللي هو لانستيتيسيون و لا كونستيتيسيون دون سوسيتي انونيم، و شفنا لي كا لي كاينين في داك الشابيتر، خدمنا لي زيكزيرسيس الخاص بيهم، وخدمنا الشابيتر 2 اللي هو لافيكتاسيون دو ريزولتا، شفنا الكور وشفنا لي زيكزيرسيس والمختلف في الحالات اللي كاينين فيه. دونك في هذا الفيديو غادي نبداو الشابيتر 3 وغادي نبداو بلوغمونتاسيون دو كابيتال. الوغ شنو هو لوغمونتاسيون دو كابيتال؟ يعني لونتربريز او لا سوسيتي كدير لوغمونتاسيون دو كابيتال يعني باش انها تجاوز داك الديفيسيت فينونسيير اللي كيكون عند لا سوسيتي، وانها باش تحصل على ليكيديتي باش انها تمول لي نوفو انفستيسمون. يعني لا سوسيتي كدير لوغمونتاسيون باش انها تكبر من لاكتيفيتي ديال لونتربريز او ديال لا سوسيتي، يعني ترفع من الانتاجيه او لا من النشاط ديال لا سوسيتي. الوغ اول حاجه نبداو بها يعني نشوفو شنو هو بعد هذا الكابيتال سوسيال. الكابيتال سوسيال دون انتربريز او دون سوسيتي هو هاد لونسومبل دي زابور كي فون لي اسوسيي على كونستيتيسيون دو لا سوسيتي. يعني كابيتال سوسيال سي نورمال، هما لونسومبل ديال لي زابور، لونسومبل ديال لي زابور اللي كيجيبوهم لي الشركاء ديال لا سوسيتي في لا دات دو كونستيتيسيون دو لا سوسيتي. الوغ لا كيستيون كي سو بوز مانتونون هو pourquoi augmenter le capital d'une société. يعني pourquoi l'entreprise ou la société كدير l'augmentation de capital. دو ريزون برينسيبال، يعني لا بروميير انتيري باش انها ترفع من الكابيتال من او لا اوغمونتي الكابيتال ديال لا سوسيتي هو انها ترونفورسمون فينونسيير دو لا سوسيتي، ولا رونفورسمون فينونسيير دو لا سوسيتي. يعني كدير لوغمونتاسيون دو كابيتال اون نيميرير، خصوصا ان هاد لوغمونتاسيون دو كابيتال اون نيميرير، يعني هاد الامر هذا كيخلي لا سوسيتي انها تغياليزي واحد او لا تفينونسي واحد نوفو انفستيسمون، يعني لي انفستيسمون جداد، اي دافوار اون ايكيليبر فينونسيير دون لا سوسيتي. يعني كدير لوغمونتاسيون باش انها تحصل على واحد ليكيليبر و او لا تفينونسي لي نوفو زانفيستيسمون. لا دوزيام ريزون هي ديفيتي لي دي ريكور دو الانديتمون، يعني باش انها تجنب دوك لي زومبران دون لي كريدي اللي كتاخذ من لا بانك و كتزاد عليها لي زانتيغي لو طو دي زانتيغي. دونك كدير لوغمونتاسيون باش انها تتفادى هاد لي زومبران هادو. دونك هذا هو لي زانتيغي ديال لوغمونتاسيون دو كابيتال. نشوفو دابا كيفاش كنديرو لوغمونتاسيون دو كابيتال، يعني كومون اوغمونتي لو كابيتال. كاينين بزاف ديال لي مانيير ديال لي ميثود باش اننا نرفعو من الكابيتال او لان اوغمونتيو لو كابيتال سوسيال. اول حاجه لوغمونتاسيون بار دي زابور نوفو اون نيميرير او اون ناتور. يعني اول سوليسيون كاين عند لا سوسيتي باش انها دير واحد لوغمونتاسيون دو كابيتال هو دير لي زابور نوفو سواء اون نيميرير سواء اون ناتور. و في هاد الكا هذا كاينين يعني كاين دو فاسون، يا اما دير لي زابور نوفو اون نيميرير ولا اون ناتور غير ما بين لي زاكسيونير و لي زونسيان اكسيونير، او لا يدخلوا معاهم لي زاكسيونير جداد. وهنا غادي تبدل يعني لا ميثود ولا لي ستريكتور ديال لا سوسيتي، ويتبدل الميثود ديال لا ريبارتيسيون ولا لافيكتاسيون دو ريزولتا. دونك في هذه الحاله لا سوسيتي كتعطي واحد الدروا دو سيسكريبسيون او لا بريفيرونسييل لي زاكسيونير اونسيان باش انهم تكون عندهم واحد الحق ديال يستافدوا من لي زاكسيون جداد.
Aula, la deuxième solution est par incorporation des réserves. Il y a les réserves les que la société chaque année. Chaque année, qu'elle dure 5% de résultats nets, qu'elle dure le flex de l'entreprise. Les réserves, qu'elle les réserves légales, les autres réserves, les réserves facultatives, les réserves réglementées, etc. Et des autres réserves. Donc, l'entreprise, là où la société afouane, que les réserves à dos fait l'augmentation de capital. La troisième solution de l'entreprise, de l'augmentation de capital, voit par les dettes. Alors là, des conversions des dettes. Ou cette solution a d'ailleurs moins utilisée par les sociétés. Les crédits bancaires de la banque. Donc, moins utilisé par des sociétés. Nous chauffons d'abord une méthode d'augmentation. On a l'augmentation de capital par les apports nouveaux, soit d'augmenter la valeur nominale des actions existantes, soit l'émission d'une nouvelle action d'un prêt d'émission égal à la valeur nominale des anciennes actions ou d'un prêt d'émission supérieur à la valeur nominale des anciennes actions. Il y a l'augmentation de capital par les apports nouveaux. Soit qu'augmenter la valeur nominale des actions existantes, il y a les actions qui sont la société, ou l'émission des actions jdad. Le prix, le prix d'émission, est supérieur ou la valeur nominale des actions qui sont la société. Entre les anciens actionnaires sans changement, yani faqat bin les actionnaires haliyin, yani blâme entre les actionnaires jdad. Ou la structure de la société, yani ma katbetlich. Aula, gilna l'hal tani, ou l'augmentation par incorporation des réserves est une opération qui permet d'augmenter le capital d'une société par ses propres réserves. Et n'est pas des apports des associés. Et l'augmentation, la société, donc les réserves, les quêtes réservées chaque année. L'augmentation de capital, ou l'augmentation de capital, il y a les réserves, les apports des associés. La solution numéro 3, c'est moins utiliser l'augmentation par la conversion des dettes. C'est une autre solution de la société pour augmenter le capital, mais moins utilisée par les sociétés. L'entreprise, les crédits, augmenter le capital social. Ou la solution est moins utilisée par les sociétés. Alors, c'est ce qui est fait la vidéo. Donc, la vidéo, j'ai accumulé le cours de l'augmentation du capital. Après, deux les exercices et l'examen. باش نساليو هاد الكول ديال الكونتابيليتي دو سوسيتي باش نبداو لي زيكزامان ديال لي 3 شابيتر. اذا السلام عليكم.